سلام و درود تقدیم تمام بیننده‌های عزیز از راه دور با قلب نزدیک. دوستان عزیز، تاریخ 28 مارچ، روز سه‌شنبه، 2023 میلادی. دوستان عزیز، اینمینجی قرار داریم در قسمت پایین علم بلخسان، مربوط ولسوالی مالستان. دوستان عزیز، امروز روان هستیم، موریم یک مقدار کمک یکی از خیرین محترم از کشور استرالیا، مبلغ 23,000 افغانی برای از مو روان کدد، مشخص کده که برین ده کدام خانه، باز موریم اونجی. امرای آقایی که علی خود خو برای بیننده معرفی کن. سلام علیکم، عقیل هستم. دیگه همین کمک هم ده میریم. عقیل جان، حرکت کو که بری دیگه، چی می لاله خو. بسم الله که مت بریم بخیره. دوستان عزیز، برادر عزیز از ما که کمک روان کده بود، دفعه قبل هم روان کده بود، گفته بود نام نگیرین دفعه قبل، اگر نه نام می‌گرفتیم. برو مستقیم برو. بیننده‌های گرامی، یک چند روز پیش بسیار بارش هم کرد به شدت و حال هم بسیار همیتر هوا ابریه، احتمال بارندگی و برفباری زیاد وجود دارد. برو، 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 برو. اینه کم کم سرخاو هم در نوا می‌کنه. بسیار یخه بیننده‌های گرامی، یخه. ورختای دیگه چیز نیم، فقط ورختای ازی که یک زمان بارش نیه، اینجا برخورد نکنیم. بعد از ظهر دیگه ناوقته، ناوقت هم هست، یخ هم شد. دوستان عزیز، بیننده‌های قند، رسیدیم ده علم بلخسان. باز موتر بریم، امی دوست عزیز از ما که کمک روان کده بود، لطف و مهربانی کده بود در ماه مبارک رمضان. حال موریم امو خانه از دوستایی را که برای از ما گفته بودن، لیست داده بودن، امور پیدا نیم. برای فعلا حال موریم در خانه آقای چمنشاه صاحب، چمنشاه رئیس، خانه از موریم. این قسمت ده اونجی روبرو، باز مو ده این قسمت ده سرک عمومی، من سرک عمومی موریم ده پالوی ازو. بیننده‌های گرامی، مو رای موتور را خوب بلد نیم بریم که از کجا رای موتور ده اودرا اونجی. اگه نشت مجبوریم که مو قسم پیاده بریم. عقیل، امزینجی پیدا کدی، پیدا کدی. آفرین، امزی رای بریک. این امزینجی کش بیدی بخیر، هم راستا آستا. ماشاءالله، ماشاءالله. آفرین. این از یو چی رقم تیر شنیم؟ برو، حرکت، حرکت. سیش نشو. نشد؟ گیر ماندی؟ خیر، اگه نشد ما موتون بریم پیدا خو. آفرین. خوب، رسیدیم. اینه بخیر رسیدیم، رسیدیم. ده ای دور بریم پرسان کنیم خانه باشه نباشه. یا الله. سلام علیکم. بخیر، خیرتینی؟ بخیری، صحت خوبه، بخیری؟ الحمدلله. بیخی خوبین. رئیس صاحب، شمو خانه رفتیم نبودین، چخ چخ کدیم. خو صاحب، خو ما اینجی رفته سن طرف مال رفته. خو مال درین اینجی؟ چند دنه استه؟ یک شش هفت دنه استه. خو، شش هفت دنه؟ آره، یک چند دنه بالا بزغله بود، ما را گرفتن، بیخ آبای شی ریگدم. خو، بسیار خوب. از که ماه مبارک رمضان، یک برادر عزیز از ما از کشور استرالیا مبلغ 5000 افغانی مخصوص برای شما روان کردن. امور یک حساب کن که چند استه. خیلی خوب. خوامخواه کم زیاد نشده از پیش از مه. یا حق شما ده گردن از منم نه، یا حق دیگرو شمور ندیم. بیخی صحیح است. پوره؟ صحیح. چطور است وضعیت روزگار، چطوره؟ والله خوبه دیگه، روزگار دیگه ده ای ملک روزگار کجای؟ کلگی بیخی بیچاره، خشکاوی هسته. برادر جان عزیز، دیگه روزگار نیه دیگه. کشت نیه، زراعت نیه. خو، خو. آب نیه. صحیح. مقصد وضع مردم خرابه. بخیر باشین، دعا کن دیگه. دعا کن، دوستار دعا کن. دوستار دعا کن که کمک کده. ما خو یک پیام رسانی ما، بخیر باشین. تشکر، تشکر. خدا ور بسیار بده. آمین. خب دوستان عزیز، ما امزی رای وسط زمین ها اینجا نوگله بریم، باز بریم خانه آقا اسحاق. اونجا یک از کسایی که اونجا باید کمک کنیم اونجا امانتدار امزی. این یک باقر بود، باقر گروجوی، خبر ندارم. او ده او قسمت به نظر به خانهش. خیر، اور باز پسانترک باز بال آمادیم متولی بیدیم. 23,000 افغانی آن مورا مشخص کردن، نفرایش را مشخص کرده که گیر چقدر بیدی، باز مو تحویل بیدیم انشاءالله. همچنین جعفر جان سمتر، سمتر. همینجا یک بریک ده، یک بریک ده، همینجا یک. آفرین، آفرین، آفرین. دوستا، موتور من کمزوری ندم، لازم مجبوریم که تاش. ها؟ از این راه بری، از این راه، خو؟ جنگلای ماشاءالله. بالای خانه سیب میب کشت کده، چیز کار کده. آفرین شی والا، کار خوب کده. یا الله. سلام علیکم. بخیرین، خیرت، سلامتین؟ زنده باشی. فقط یک کمی امانتی را برای شما روان کده بود از کشور استرالیا، مخصوص برای شما 5000 افغانی. عقیل، میر حساب کو رفیق. خانه آقای پویا دیگه، درست؟ یزدان پویا. یزدان پویا. تو هم شماره خو مار بدی، ما از خب، اونمو، آره، 76. تشکر. 5000 افغانی. سلامت باشی. حالا باید بر خانه بریم. نه، زنده باشی، تشکر. مو راییم که بریم. کجا مری؟ مو همی تر یک چند خانه دیگر میگردیم، باز پس مریم که خیلی عجله داریم. خب. امشب هیچ شیشته نمی‌تونیم. کدام وقتای دیگه آمادیم، خیر، خدا بزرگ انشالله. حتما می‌ریم. حتما انشالله. خب. آقای پویا، ما نوکر هستیم. زنده باشین، تشکر. ما نه، از ما وظیفه، مشکل نداره. کاری که ما بخشش که ما می‌تونیم فقط همی سه وقت نماز که می‌خوانم، همیشه پس نماز خو دعا کدم. نوکرتیم، تشکر، را بخیر بشی. تا حالا مثلا اونمو کار ما تنستم بخیر شما انجام میدیم، بخیر کسی که زحمت کشیدن، کسایی که مثلا لطف کردن، مثلا همکاری رو کردن. چشمای شم چطور شده؟ چشمای شم؟ والله چشمایم ضعیف. ضعیفه؟ نمینگرنید یا مینگرنه؟ دید دارم مثلا، تو خوب تشخیص زن نمی‌تونم، مثلا کسی که بیگانه باشه تشخیص زن نمی‌تونم. خب. خاطر امزو مینیش که ما مثلا ما پرسان کردم، نه؟ آره. ضعیفه چی. خب، خدا انشالله شفا بده، بخیر باشین دیگه. تقریبا یک چند روز پیش هم کابل بودم، از کابل آمدم دیگه. دوا ما گرفتم، فعلا تاثیر نگذاشت مثلا خوبی چی. از یخی محافظت کنین دیگه. از یخی هم نیه. این دکتر خو میگه این اوسیات وقت فقط این دوا تور میدیم، فقط این کنترل نه که دیگه بیشتر از این ضعیف نشنه. خب. دیگه احتمال خوب شدنش دیگه نیه، چون تو دیر هم دیدی. وقتی دکترها اینجی رقم میگن دیگه، الان دیگه گفتن نمی‌تونه که بس دکترها راست میگن، میگن چی. عیال میال چند نفری؟ ما عیال هفت نفری. هفت نفری؟ آره. خب. خب، خدا بچه ها رو عمر بیده. بخیر باشین، مو بریم که سر ما ناوقت نشنه. تشکر. خواهش نمیم، بخیر باشین. خیلی حرکت. خب دوستان گرامی، آقای اسحاق بود، تا خانه شم ده بودیم. بنده خدا مشکل چشم داشتن. باز موریم ده بال دیگه جایا. دیگه خانه رو بگردیم. مستقیم برو دیگه. بسیار یخ. بیننده‌های گرامی، در این آخرا یک مقدار برف زد، خیلی یخ شد، یخی زیاد. چی رقم؟ نه، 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 مستقیم برو. خیلی وقتا بود در اینجا هم نمده بودیم، یک نشان بدیم دوستا را. از اینجا دو راه میشه. این راه مستقیم شی برو، خب این راه دیگه این طرف این کنجلی و غزنی مره، و راه دیگه کسته مره از این طرف بالا. باشه، نباشه یا. خو عقیل برادر، ای خانه آقای کیه؟ نام ازی از یاد مه رفته، به نام چی می‌گفت؟ ما عقیل 2000 افغانی از اینجی حساب کو، یعنی می وسطیش 2000 افغانی به نظر من. وسطی؟ سی کو چنده؟ فیکس 2000؟ نه، ایش اضافه. ایش اضافه؟ خو ایش سر ازو پیسه دیگه میلی منگ. تول می بنده خدا کی کو چی میگه؟ سلام. خیری جان جوره، سلامتی. چطوری، کاربار چطوره؟ خوبی؟ خب. بچه مچا کجایه؟ خب؟ بسیار خوب، بسیار. 2000 افغانی بیدی؟ حساب کتاب کن. 2000. ٹھیک ہے؟ خب، بسیار خوب. خیر باشی دیگه، زنده باشی. دوستان گرامی، گوش نمیشنوه بنده خدا را. باز گوش نمیشنوه و کلی نمیشنوه. از او خاطر که است بازم ده اشاره گپ می‌زنیم امراش. این بچهش یک شش هفت نفر عیال است فکر. عزیز، خانه علی خانه. بازی دخترک ریزه ر گفتیم که برو مادر خو صدا کنه. تو دختر علی خانی؟ نه، ما دختر نسیم. تو دختر نسیمی؟ خانه شم کجایه؟ خو او خانه شمایه؟ خو بسیار بسیار آفرین، دختر نسیم آقای. خو برف قدر زده اینجی؟ خو یخه؟ بیننده‌های گرامی، علم بلخسان بسیار یخه، زیاد برف زدن اینجی، بیخی زیاد. خب بریم خانه، بریم کی. خیلی تو بیا. وای وای وای. جور باشی خوار جان، بخیر باشین، سلام. آره. چند زوزاد درین؟ همی ریزک دختر خو اینجی بیار. بیا چیمه. ها؟ نه نه نه، 5000 حساب که یک دفعه. خب. 5000؟ بیدی می دخترک ریزه ره. خو خوار جان، نیمی دیگه سیه. یک دوست عزیز کمک کردن، باز انشالله شما اونا رو دعا کنین دیگه. بخیر باشین دیگه، سلامت باشین. وقت شم نمی‌گیریم، موریم دیگه، بخیر سن کار خو موریم. خب دوستان گرامی، در این قسمت از علم بلخسان رسیدیم. این قسمت را خشکریز میگن. یعنی اینجا وظیفه خو اجرا کردیم، در خانه بنده خدا علی خان بود دیگه. خودش خانه نبودن، پیسه را تول خانوادهش کدیم دیگه. همی قسمت را یک نشان برایش میدیم در ویدیو که خاطرات عزیزام زنده شنه. بسیار یک منطقه محروم دوستان عزیز، بسیار یک خشکا و یک منطقه چی هم دیگه، او ندارن به کلی. بازی مردم که است زراعت به کلی نمی‌تونن، اگه مقدار اگه مال اگه کم نگاه کنن خوبه، اگه نه که در غیر از او صورت سختن برای ازینا، چون گو نگاه دو اینجی مشکله، به خاطر که علف هیچ ندارن. مال احتمال داره که دمی کوها از اینجا اگه مقدار چی بیارن، کمه چیزا برای زمستان، اونم خوبن دیگه. خب بیننده‌های عزیز، یعنی از این قسمت بود. باز موریم امو دو خانواده دیگه هم مانده بود و شه او قسمت ده رای مو بودن. باز موریم اونا را از اینجا تحویل میدیم، باز ویدیو رو خاتمه میدیم دیگه. یعنی بچه هم والیبال نه، ساعت تیر خوبه، بسیار شوقی شوقی بچه بازونه، جیغ شور که در روانه. خب بیننده‌های گرامی، امی دوست از ما که پیسه روان کده بود، مشخص کده گفتن ده فلان مقدار ده فلان نفر، چند هزار ده فلان نفر، چند هزار ده فلان نفر، از جمله آقای مشتی باقر، یعنی مبلغ 3000 افغانی برای شما روان کردن، یک دوست از ما از استرالیا. خو فقط اونا رو دعا کن، یک دفعه پیسه حساب کن که انشالله اگو مقدار شما در جیب خو نزده شیم. آره، که از اونجی یک پنجدیش کم باشه، از اونجی ده جیب از ما بمونه، باز ما اور بردن جان نکنم. صحیح؟ خب باز دعا کنین دوستا را دیگه. 3000 افغانی میشه شما، خب؟ 3000 افغانی شما میشه. خدا ده دین دنیا خوار نکنه، خدا اونا را دیر سالا نگاه کنه. بخشی روزه خوب شده. یک جهان تشکر. بخیر باشین دیگه، زنده باشین. خدا اونا را حفظ کنه. یار بیده. بینندای عزیز، آمدیم در این قسمت در بریک جوی، بریک جوی میگه به نظر من، ها؟ پیتاو جوی میگه، بریک جوی میگه. باز اینمینجی آمدیم، یک بنده خدا کس یک مقدار کمک ده اینجی داده بود، برای مشخص کده بودن خانه زنی فقیر بنده خدا. باز امی خودش آمدن، باز امور که هستم پولش را میدیم که تمام شنن انشالله را. دیگه اینجی ویدیو از مو خاتمه پیدا نه، بخیر از خدا را. عقیل، چطور، یخ نکدلی؟ یخه؟ ها، بسیار خوب. دوستان عزیز، امی خییر محترم، دوست عزیز از مو که پیسه روان کده بود، مبلغ 23,000 افغانی برای از مو که 5,000 افغانی رو مو برای مو زن علی خان دادیم. دوستان عزیز، 5,000 افغانی رو برای اسحاق در قاش که زندگی می‌کرد، 5,000 افغانی برای چمنشاه و همچنان 3,000 افغانی مربوط باقر گرجویم شد. به نام باقر چیز خیلی میگم؟ مشت باقر. مشت باقر. 2,000 افغانی برای ازو بنده خدا، برار از ما که اونجی گوش نمیشنید، برای ازو بود و 3,000 افغانی دیگه هم برای زن باقر همینجی. آره، امی خوار از ما کس همینجی خودش امی دخترک شده 3,000 افغانی حساب کده میدیم که امی در مجموع 23,000 افغانی، امی 3,000 افغانی. خوار جان، دعا کنین دیگه. دعا مونیم که تو دیگه شما خدا بخیر باشین، سلامت باشین دیگه. آره. تشکر، زنده باشین. خوش باشین. خب دوستان عزیز، از شما تشکرینم دیگه. واقعا جای امزی دوستا، امزی خیرین محترم، واقعا او کسایی که دست مردم را می‌گیره دیگه بسیار لطف و بزرگواری مننه. در این منطقه شما بیخی که دل آدم میسوزه. خدایی دم اینجا که من نه یک کچالو کشت میشه، نه یک گندم کشت میشه، نه یک شفتل کشت میشه، نه یک بلای دیگه کشت میشه که یک سبزیجات، یک ترکاری. نه، تو نیه، خدا پیدا نمیشه. ره، ره، ره. بسیار یک منطقه محرومن ده این قسمت دوستای عزیز. تشکر دیگه، موفق باشین، خدا حافظ.